በል አባው ጃልዬ አባው ጃልዬ አባው ጃልዬ አባው ጃልዬ ኃይሎ ጋያለ መጥቷል ሊወስዳት ልሂድ እያለች አትከልክሏል በፍቅር ማርኮ ልቧን የገዛ ኩራት ክብሯ ነው ስጡት ይውሰዳል ሚስቱን እንዳገር የማያስደፍር ጀግና ነው ባሏ የማያሳፍር ይበልጣል እንጂ ከጸቡ ፍቅሩ የጀግና ልጅ ነው ጥምትም ከዘሮ አባው ጃልዬ አባው ጃልዬ አባው ጃልዬ አባው ጃልዬ ያሆ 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 ሃይሎጋ ሃይሎጋ ይሆ ሃይሎጋ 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 ይሆ ሃይሎጋ ሃይሎጋ የወለድና ሃይሎጋ ሃይሎጋ የጀግና ልጅ ሃይሎጋ ሃይሎጋ መሸሻውቅም ሃይሎጋ ሃይሎጋ ይሞታል እንጂ ሃይሎጋ ሃይሎጋ የወለድና ሃይሎጋ ሃይሎጋ የአባቱ ምትክ ሃይሎጋ ሃይሎጋ ይሆናል ጀግና ሃይሎጋ ሃይሎጋ Askı da hadi
ما هالبولو نقول سما هالبينو أسمعنا سعدي بايلا أسمعنا أول ليا أسمعنا عملنا سلمنا كوي زلنا مسسروا مسسروا مثلا أتقول لبه تحبي سلام تحبي سلام زي وانا عنك ما زعلني يتعلم زي وانا عنك ما زعلني يحاول اسمه زي سبارك وتعالى أنت وعد عن مصاحبهم هي زلنا سنسرعات كنفالة الدمينات الدور مالتي مرعات كدان تمرقيو كدان تمرق دما مرعات كتوصيا مرعات مسوصة دما وحسنا زلو ندار تدين زلو نقبرينا كن مباع سلام مصاحبهم تاكروا نعود السن ولو خفلوا تا برنامج سكام الجمر اتوم عرك مرعوت زلو كدان كمرقو أباد نفسي نقبل أباد نفسي نودي أو نزسمات غيرهم إنا أبو كنجمرو مالتي. كفالة عن نسخاتكم كفالة. وبعدها نصحهم هي زلنا سنسرعات كنفالة الدمينات الدور مالتي مرعات كدان تمرقيو كدان تمرق دما مرعات كتوصيا مرعات مسوصة دما وحسنا زلو ندار تدين زلو نقبرينا كن مباع سلام نصحهم تاكروا نعود السن ولو خفلوا تا برنامج سكام الجمر اتوم عرك مرعوت زلو كدان كمرقو أباد نفسي نقبل أباد نفسي نودي أو نزسمات غيرهم إنا أبو كنجمرو مالتي.
ويناي وينوت فليل ويتنسون ويناي وينوت فليل ويتنسون دقوا يتكزاهم صدر نزاي حلفا معصوهم دفيرين زي واحوها عبكن بسمع من بغني فكر جيقنا قريب علي توتان يبل نابا خنت غرب عافي لو مني حموتي يفسس حبو يخدعني لك أصفرح ويني فقرة جاجني لو مقن ويلو لو مقن وسيني كنت شعخ نبر ويلو وش تحور بيني قزايك وصلتي ويلو شلمة شلاليمة ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ይትባረክ እግዚአብሔር አምላክ ኩሉ ፍጥረት። ንሕና እቲ ቃል ኪዳን ኣብ ደብረ ብርሃን ቅድስቲ ሥላሴ ብዕለት 29 እዩ ቃል ኪዳን ተኻይዱ ከመይ ዝበለ ዝደመቐ ቃል ኪዳን እዩ ተኻይዱ ማለት እዩ። እዚ ሎማዓንቲ እንገብሮ ዘለና ናይ ቤተሰብ ናይ ሓጎስ እዩ ተሓጎስና እምበር እቲ ዋና ቀንዲ ዝበሃል መሰረት ዘለዎ ሻምበል ፀሃየ ተክለማርያምና ምስ ስድርኡ ምስ መምህር ኣለምነ ተስፋይ ኮይኖም ዝገበርዎ ኩሉ ሕብረተሰብ ክኽተሎ ዝግቦ ማለት እዩ። ኣብ ቤተ ክርስቲያን ቃል ኪዳን ጌርካ ኣብ ገዛ መርዓ ምግባር ፍቑድ እዩ ማለት እዩ። ናይ ኣብርሃም ሳራ ከምኡ እዩ እቲ ኩነታት ማለት እዩ። ሕጂ እዚ ንገብሮ ዘለና እዚ ሎማዓንቲ ናይ ዝኽዳን እዚ ናይ ታጓልና ናይ ተወድና ኩሉ ዝምረቕ ዘሎ ማለት እዩ። እንታይ ንቅዱስ ዳዊት ኣብ መዝሙር ሓደ ማለት እዩ ወይከውን ከመ ዕፅ ተትክህልታዊ መዓዘበ ድሕሪ መለሲ ድማ ወዝህቦ ያነብብ መዓልተ ወሌሊት ኢሉ ማለት እዩ። ሕጊ ዝፍፅም ሰብ ሕጊ ናይ እግዚአብሔር ሕጊ ናይ ሰባት ዝፍፅም ሕጊ መሬት ኣሎ ሕጊ ብሰማይ ኣሎ ማለት እዩ። ተሰርዐ በሰማይ ተሰርዐ በምድር ማለት እዚ ወይከውን ከመ ዕፅ ተትክልቲ ማይ ናብቲ ቅድሚት ክንቅፅልተይና ድማኒ ኩሉ ግዜ እዚ ኣብ ወሰን ሩባሩባ ዝተተኽለ ተኽልስ እንዳዓንበበ እንዳለምለመ ይነብር ኢሉ ቅዱስ ዳዊት። እንደገና ቀፅሊ ድማ መዝሙር 40 ማለት እዩ ፍሬ ፃማ ከተሰሰይ ብፁዕ አንተ ሰናይ ለከ እዚ ግን ከመይ ስምር ማለት እዚ ናይ ቅዱስ ዳዊት ዝተዛረበ ዘረባ ኢና ንዛረብ ዘለና ካባና ዝፈላ ኣይኮነን ማለት እዩ። እዞም ደቅና ከምቱ ማይን ፃባን ዝተሓዋወስ ካብ ሎማዓንቲ ሓደ ስጋ እምነቱ ካብዛ ሎማዓንቲ ካብታ በቀዳማይ ኣብታ እንዳ ተክለ ሃይማኖት ኣብ ደብረ ብርሃን ቅድስቲ ሥላሴ ናይ ስነ ስርዓት ጋብቻ ዝገበርዎ እዩ እሞኒ እዞም ደቅና ዓንበብቲ ደንበብቲ ንክኾንልና እዚ ኣብዚ ዘለና ድማኒ ከምዚ ክንክተል ከምዚ ክንለምድ ኣብኡ ተለና ንእግረ መንገዲ እዩ። ሰናይ ፍሬ እውን ሰናይ ኢሉ ማቴዎስ ወንጌል እሞ እዞም ደቅና ሰዓት ናይ መዓልቲ ዝባረኸ ሰዓት ናይ ለይቲ ድማ ይባረኸልና ይመድሰልና ካብ ሽግር መከራ ይሰውረና ናይ ኣብርሃም ሳራን ጋብቻ ይበረና ዝወፈርውን ሰላም ዓዶ ይመልሰልና እዞም ደቅና ድማ ዓበብትን ለምለምትን ንክኾኑ ናይ ፍቃድ እግዚኣብሔር ይኹነና ንበል ኣቡነ ዘበሰማያት ሕጂ ነታ መርዓት ከይድኩም ከራሊኩም መፅኦም እቲ ስነ ስርዓት እንደገና ውሕስና ስለ ዘሎ ናብቲ ውሕስና ያንሆነበት ግዜ ብችን ኮይኑ ፅብየ ምእታይ ድራር ምእታይ ግዜ በልዑ ንስኻት ኩናብሉ كونوا افتحانا ونسعانا يرسينا يرسيكم بجلوان إلى من السماوات بجوان عرمنا من القصص من العصر غلطة كما هو من العصر غلطة بأتن ستنا ماريا وتوقع في الساعة يسوس كرسول سريعة تأكيد وعلى تحت قلوب الزوكا زيائر ترمى إسراء
أشديتات علل سبع علل زايب حلو علل بلا سمري الله بس سرعات كدان مرعات علل انت علل بلا عرس مرعوي كتفيلكم دما اب كله امر قبيلكم كتفيلكم مرعات ركبكم تملسوا كتفيلكم علل داويكم علل ساعه وعلى تيمرة على اللي في البيتات ولا دنيا ندبلكم تاولدي شليمة وينو قزايك وصلتي شليمة شلاليمة قزايك وصلتي شلاليمة توصلكو يغور يا دود غير
مكونني مرعاتك حسكايا سلال بلي سلال ما بلي كما خايا مو كده خايا مرعاتك حسكايا نحدي بلي سلال ما بلي نججو ما صري أخلو ما يفتيتو الدم فتاوى حو سدرات حقيسو كنديلني صومكا كنديلو ميحارتو تيبل مرعبلن يقدم النفسو يبلا عيسته أبابا دميقو صندم واسفتي صحيهم بريقو محازت كم نمي عسيلهم ننقوس فسته طايلة غونه تشلالي مدس فراب رحم سرا ما تسلا يباي فلا اليوم كم شويت مشلا مرعى رحس كما كيدان نزا أسرو كوع برهان كونه دليتهم سميرو بلي بل هاتاكو حلوة دي مكونني مرعاتك حسكايا سلال بلي سلال ما بلي عادي هم معاه عادي
حماتي مرة عسل عجيب بدنا هري بس عشرة بملخ الأنسي هلا ودي بالأول بملخ ألنسا حماتي مرة عسل عجيب بدنا هري بس عشرة بملخ الأنسي هلا ودي بالأول بملخ سلام من عمر عسل عجيب نقص من شيء محسن سنوي علتها بس مرة ما نازل محسن سنوي علتها بس مرة ما نازل عماتي بداوة الحجمهم أنا أنت حماتي أنا اسمي فلك يا تحية بحضر من دعوتي من دعوة الشرف دعوة المحوات ألتها عم السلة فتوه إلي مرعات عجل أبا إلي دبل عشان سمالوا في المغم حوالي عموتي داودي أوسول
ማዕከላዊ ዳኛ አይደለና
بولو ناوز ما خلي يتخلص أورا أنا يو بحال اللو ما أخلي دنيا ناو ما أخل مسلم يخوننا وحاساتون سوا أمسو وحاسات جزء المقطع وحاسات لنا ما أخل مسلم على بزوينا زوستي ناي ميشوكا ويبت ناوتي መንግስት ደይሙት አገደይሙት እሞ ብሕጓት መጻና ብወሪ ከይትወፁ ብወሪ መጻና ብሕጓ ከይትወፁ ማእኸላይ ኮይንኩም ክትዳኒና ሕጊ እግዚአብሔር ደይፃሕኹም ወሉ ወሓሳት ስዋሃውና ወሓሳት ኮይላና ወሓስ ባብፅና ተሙ ሓሳት ናብኣ ገዚያ ብፀጋምን ብየማነ መምህር ንጋቱ መምህር ተኽላይ ናብ ቅድሜት ክልቲኹም ኣብ ማእኸል ጌርኩም ንግሩ መምህር ተኽላይ በዚያ ولو سوا تحزننا نخلت يوم مالتي علي أيوة هذه نخلتي መምህር ንጋቱ ሕጂ እንገብሮ ማለት እዩ ማእከላይ ገንዘብ ክተረክቡልና ኢኹም ንማእከላይ ዳኛ ማለት እዩ መምህር ንጋቱ ከምቱ ማእከላይ ዳኛ ገንዘብ ተቀበሉ ገንዘብ ማእከላይ ዳኛ ገንዘብ ተቀበሉና እሞ ካብኡ ብክንደዚ ገንዘብ ወሓስ ትኾኑ ኢኹም ኢና ክንብለኩም እናቆፀርካ መጀመሪያ ጀምር خمسة هذا مئتي خمسة كلتا مئة شيء يقول له كلتا مئة خمسة شيء ثلاثة مئة شيء 350 شيء 400 شيء 450 شيء 500 شيء دانيا ركبنا لهم علل اسكبلا علل
وحسات اتتقطر جنزب سمعكمو 500,000 ترى جنزب بنبرة الماء 9,900 أو انداودي اتركب الماء كلتا رأسا لحمي بوزي ممهر اتو وحاسدهم وحسادهم منقص لا يموت منقص لا يموت منقص لا يموت كالاي وحاس بوتو استنبب 500,000 بنبرة رما 9,900 بوتو سمعهم كلتا رأسا لحمي وحسنا رأتكم يغون وحسنا لكم حب لا يموت منقص لا يموت قولوا إتا قالنا بخبري سرعات ما يتكليل حقي سلا تودع من منولو قليلا بناودي زقرب أنت اليوم خزار نقرنا تقوليهم إلى الرمالتي دمر شلمات نقالنا زي شمل من عيار إيلوم دما ناودي 319 قرشي بودي شلمات بالنا زقرونا زيو وحساب عرفتي ناي ودنا عرفت اليوم تعصر سلز دلنا عيب بقول كيس بالنيرو جنا أطلع بدمر الكيران ديم صحهم الكيران ديم صحهم الكيران ديم صحهم حيز لنا مقداري سبيكم أبو بيلاون وطلع زخون تجنزب دما إن أفتم ولدي زقبل سيمس على زدما يركب مالتي نتوم ندا ودي زموس مالتيو قاتلكم حاجة نداولكم أركو مالتي كنت نعدو شو زي كنس حاجة ميتي و50 شيء كنت جميلكم كم عليكم تركوها مالتي مو انداودي تركينا يقول له مو عللتا إلا اللي تتركينا كو عللني كله علل مو يقني لنا برنامجنا كنت زولنا يوم نايبات نفسي كلت مرخ هذا لنا يوم بو إنا خنزازمو لسخاتكم كفولتا ودينا لنا نايبرهام ساراني بورو يقني لنا فريد سقيتي هنلنا أبات نفسي نابال إنا ودي نافتا استج وطينا رخفينا أو السماء تجرنا ناي قاوشا سنسرعات الماني بحق يهودا بحق مو صور الناس كتار مو مجمريا سنة زاهرة لإلكاء يمكن نقر قبرزن بسمع وولد ومنفس قدس هارو الله أمين زخوركم قدمات أغايش بوزلهم عندي زي كنا يقاوي تشاتا بيرو بالعلات أسران تشعاتن عاد دبر برهان قدس سلاسي عند أولتك العمالة يتكليف تبسمو حجين قورجن أبوال زكنا نبودي ناي أغنسا متحلفيو بوزلهم عندي علات شعاتة ورحي سلسته كلتشحن حسة شمانتن أما تمرت ناي قالنا أسيما عالمنا ناي ودنا عدانة شاتية ويدماس وكرسن أمدما ويزرو وأسد مريم
ገብረ ህይወት እዛ ጓልና ከምቱ በቀዳማይ ኣብቲ ቤተ ክርስቲያን ዝረአይዎ ኣነ በዝለማዓንቲ ኣብ ንስሓ ኮይነ እንዳጓል ፀናሕኩ እታ ጓለይ ብሕጊ ቤተ ክርስቲያን ቆሪቦም ሰጊዶም ተክሊል ተገይረሎም ኣብ ቤተ ክርስቲያን ስለ ዝፈፀሙ ናሓዋሩ በቲ እተባህለ ናይ ቃል መፅሓፍ ነቶም ነታ ጓልና ክትቅበለኒ በዝለማዓንቲ እየ ኣነ መልእኽተይ ዘመሓላልፍ ንወይዘሮ ኣፀደ ማርያም ኣረኪበዮም ኣለኹ እሶም ድማ ሓደ ሓደ ተቐሲሎም ክብልዎ ዝኽእሉ እንተሃልዩ መድረኹ ንዕኦም ክውን እሺ ፅቡቅ እዚ ሓዳር ዝበሃል ብእግዚኣብሔር ደረጃ ማለት እግዚኣብሔር ዝፀመሮ ማለት እዩ እሞ ብቅድሚያ ሓዳር ሞዚ ሓዳር እዚ ድማ ብተክሊል ብስጋዊ ደሞ ዝተወሰነ ካብ መጀመርያ ሕዚ ግን ምስቶም ወለዲ ፍቅሪ ዝነበረ ሕዚ ግን ፍቅሪ ተፀሚርዎ ሓዳር እዚ ድማ ሓዳር ርሑስ ሓዳር ወሊዶም ከቢዶም ዝድሰቱ ይግበሮ ወለዲ እውን ዝድሰቱ ይኹን ርሑስ ጋማ ይግበር ኣሎ እሞ እቶም ወላዲና እንታይ ኢሉ ማቴዎስ ወንጌልስ ሰናይ ፍሬውን ሰናይ ኢሉ ማለት እዩ ደቂ ሰናይ ዘርኢ ደቂ ፍረ ወይኒ ስለዝኾኑ ፍረ ወይኒ ኣብ ቤተ ክርስቲያንና ብጣዕሚ ከምዚ ዝበለ ሰብ እያ ትድግፍ ኣብ ቤተ ክርስቲያን ተክሊል ገይሩ እንደገና ከምዚ ንቤተሰብ ድማ ፀውዕኻ ናይ ፕሮግራም ግብዣ ዝኽልክል ኣይኮነን እኳ በቲ ኢኮኖሚ ሓደ ሓደ ነገራት በዝሎም ዘመን ንእሽተይ ይፅሉ ዘለ እንትኾነ እቶም ወለዲ ግን ንኽእለ ኢና ኢሎም ገይሮም ኩሉ በሊዕና ሰቲና ፀጊብና ኢና እንታይ ኢሉ ቅዱስ ዳዊትስ ኣብ ቁፅሪ 144 ዝልስ እንደገና ኣብ ቆሪቱ እውን ወትሪእ የውልደ ውልድከ ወትበልዕ ከራሜከ ኢሉ ማለት እዩ እዞም ወለድና ውልድ ንውልድ ሪኦም ኣብዚ ነገር ፕሮግራም ድማ እንደገና እዞም ቆልዑ እዚ ድማ ዓንቲ ጋብቻ ዝገበሩ ዘለዉ ድማ ውልዶም ሪኦም ከምቲ ሻምበል ፀሃየ ሲስተር ዘመን ወይ ድማ መምህር ኣለሙ ከምዚ ኢሎም ሎማዓንቲ ውልድ ወለዶ ወትሪእ የውልደ ውልድከ ወትበልዕ ከራሜከ እንተቐሚጥካ እኽሊ ተቐሚጡ ዓመት ይቕምጥ ሰባት ድማ እናተወለደ ይነብር እሞ እግዚኣብሔር ንዓኻትኩም ድማ ወይ ከውን ከም ዝበሎ ምስ ዳዊት እንተትወፍርያ በብግዜ ኩሉ ግዜ ፍረ እንዳሃብኩም እንዳለምለምኩም እንዳዓንበብኩም ክትነብሩልና ፈረይቲ ፀገይትኩም ክትኮኑ በዚ ሎማዓንቲ ስነ ስርዓት ጋብቻ ብጣዕሚ ኢና ኮሪዕና ብቀዳማት እናበለና ብዕለት 29 ዝደጋግሞ ዘለኹ ከምዚ ዝበለ ነገር ኣይተለመደን ኣብዚ ከተማና ድሓደ ካናተኣልካ ዝለይቲ ስለ ዘሎ እዩ ማለት ብቤተ ክርስቲያን ሕጊ ጌርካ ከምዚ ጌርካ ኮሪዕካ እትገብሮ ነገር ብዙሕ ነገር ኮይኑ ክዳጋገም ዝግብኦ ነይሩ ማለት እዩ ምክንያቱ እዞም ቆልዑ ዞም ደቅና እዚኣቶም የፈፅሞም ኣምላክ ዘበላ ስጋየ ዝሰትየ ደሜ ብሂወት ዘለኣለም ይሓይሽ ዕንጨይቲ እሪ ውዒልካ ምእሰር ተዘይጌርካሉ ምንም ትርጉም የብሉ ተበቲን ይስተር እዞም ደቅና ምእሰር ገይሮም ስለተመርዓው ብናይ ወለዶም ብናይ ቤተሰብ ኩሉ ነገር ብዝለማዓቲ ስነ ስርዓት ጋብቻ ተፈፂሙሎ ክብረት ይሃበልና የቀንዴልና ኣብ ወለ ዝበሰበያ ዝገብሩ ድማ እቶም ወላዲና ረኪበዮም ስለዝኮንኩ ንሶም እዮም ኣንተ ወላዲኣ ነራ ሕይ ድማ ናቶም እያ የቀንየለይ ዝሰማዕኹምኒ ዘዳመፅኩምኒ ወስብሐት ለእግዚኣብሔር ወለወላዲቱ ድንግል ወመስቀሉ ክቡር ይትኣኮት ወይትኣኮት ስሙ ለእግዚኣብሔር ይማረን ወይስለን ህገ አብርሃም ከምዛ አስመራ ያስመራልና ወሊድኩም ከቢዶም ንምኽባር ዕድመ ጥዕና ይሃበና ክቡር ኣብ ስወይ ወልድ ጳውሎስ ኣብ ብስወሲ ዝኣስተፃምዐ እግዚኣብሔር ክልኤኦም ሓደ ስጋ ይብል እዚኣቶም ከምቲ ስርዓት ናይ መፃሕፍትና ሕጊ ተመሪሖም ስለዝኸዱ ኣምላኽ ርሑስ ጋማ ይግበረሎም ኣብ ርዝበ ሰማያት
ይፍታህ ይድገጽ ወይ ቅዱስ እግዚእነ አምላክነ ካይድ ከካይና ሰራያት ያተወለሳሰ አስራ መፍቀሬ ሰላም አከሰከረ ህዝብ ስልጣን ያወራራ በረሙጹ በሰራያት ያታለም ይስራኤል ወጣት ያተከሙ ክርስቶስ ያለው ከሳሰ ረቃት አባት አላት በደስ ይላል ሁሉ ተዋና ወጽሐ ለራስህ ለራስህ ተባረክ ሰባ ይወራራ ነው አሰፋተ بزها على بسرية ولا زي بس كما هو أنت تنوار يعني عصر تقولته وتوقع في الساعة يسوع كريستوس سريعة أتيه وهاتي كلها زوجة أمو يقني الله ودينا دينا كلنا في أزلنا هذا كريستيان كنت هذا القوة عنده ملأتي ذكرى سنة سرعتنا في كريستيان كنا مهار تابزوم دقنا ينازلنا كلنا بيت كريستيان كلمت يزقبنا مو يغنينا ورتهابنا دقنا ونعيلنا ولدون يحلونا يغنينا اسلام ما يقول اسلام ما اللي ونعبد على تسديدها على የልብሽ ቀለሙ ከልቤ ሰመረ አንድ ደም ረጨ አንድ ቃል ዘመረ ባንድ ተዋደዱ ምታቸው ገጠመ የዘላለም ቤቴ ዛሬ ባንቺ ቆመ እንኳን በሕይወትሽ እንኳን በሕይወቴ ባዳም ልጆች ጋር በሞትሽ በሞቴ አልወጣም ከቃልሽ ከእምነትሽ ከእምነቴ ከዘላለም ቤትሽ ከዘላለም ቤቴ ሙሽራዬ ሙሽራዬ የወይን አበባዬ የማንነቴ ልክ መለኪያ ሚዛኔ የኑሮ የትርጉም የሕይወት ወሰኔ የመንገዴ ማሾ የዕድሜ ብርሃኔ የዘላለሜ ነሽ የነፍስ ኪዳኔ እንኳን በሕይወትሽ እንኳን በሕይወቴ ባዳም ልጆች ዳ በሞትሽ በሞቴ አልወጣም ከቃልሽ ከእምነትሽ ከእምነቴ ከዘ
የዘላለም ቤቴ ሙሽራዬ ሙሽራዬ የወይን አበባዬ ሙሽራዬ ሙሽራዬ የወይን አበባዬ ahoy haye ልክ ከምት ወትሩ ጓይላ ትድምቕዮ ዓዲ ብሙሉኡ ተዘራርብዮ ንዒ ከም ተልመድኪ ምፂ ናብቲ ጓይላ ኣነ እውን ምሳኺ ሳዎን ናይ ክልዕላ ወይኖይ ቅኒዕተይ ምንስልናይ ዝመንዛሕክዮ ብልሕርማተይ ሓየደጊፍኪ ኣዳምፅዮ ወይኖይ ሽረሮ ሒዘኪ ክእዘር ክብለክሩ ዝምነየኸ ዓጋብ ዓዲ ሓነን ይበሉ ሽረረዶ ንዕለይረዶ ሽረረዶ ንዕለይረዶ ሽረረዶ ንዕለይረዶ ሽረረዶ ንዕለይረዶ ሽረረዶ نعليرو شررو شررو نعليرو صبالو شررو نعليرو حبتي ويني كونيو ذات امتلازا تفزز ما قنا وتبيزا حاسك حز كنت ما بتبايلا يعلم كونيو كما خز خلاع معيدو تباب بليات بايلا بالي ويني كل ذات ملا حاسك حز كنت ما بتبايلا يعلم كونيو كما خز خلاع حزني نعني نعني حزني حزني نعني نعني حزني ما تخلي راينا سبقين الكزخرو حزن حزاب تقوينا عنك ما መጨረሻው በጠባይ ተስማሙ በፍቅር መካከል ልጅ ወልዳችሁ ሳሙ
الله